یا تاں عقل و شعور گھن ویسی، یا تاں عقل و شعور گھن ویسی، یا اے نیناں دا نور گھن ویسی۔ مونجھ من دی مہمان تھی ڳئی ہے، کوئی نہ کوئی شے ضرور گھن ویسی۔ توجہ چاہساں سئیں، یا تاں عقل و شعور گھن ویسی، یا اے نیناں دا نور گھن ویسی۔ مونجھ من دی مہمان تھی ڳئی ہے، کوئی نہ کوئی شے ضرور گھن ویسی۔ بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے، بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے، ستم اچ ڈھیر کمی تھی ڳئی ہے۔ بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے، ستم اچ ڈھیر کمی تھی ڳئی ہے۔ تیݙے کھلدے ہوئے چہرے دی قسم ہے، تیݙی نفرت نکمی تھی ڳئی ہے۔ تیݙے کھلدے ہوئے چہرے دی قسم ہے، تیݙی نفرت نکمی تھی ڳئی ہے۔ دوستو، شاعر اپݨی عوام دا ݙکھ روندے۔ آسان جئی شاعری ہے، میں تھوڑی کوشش کیتی ہے حالات حاضرہ دے مطابق، تساں توجہ نال سݨسو۔ ابا راشن کیتے لائن اچ، اماں لائن اچ اٹے کیتے۔ ابا راشن کیتے لائن اچ، اماں لائن اچ اٹے کیتے۔ میݙی روز سکولوں چھٹی، میں ٹی وی تے میچ پیا ݙیہداں۔ میں ݙیہدا ہاں چوکے چھکے، کون کریندے کیچ پیا ݙیہداں۔ میں کپتان دی کائنی سݨدا، میکوں کیا جو کیندا تخت ہے، سدھ نہیں کیندا تختہ تھیندے۔ آہدن ملک دے رکھوالے کجھ، آہدن ملک دے رکھوالے کجھ، ݙر توں پہلے وک تے ٻاہندن، تہوں کرسی کوں ٻک تے ٻاہندن۔ ملاں وکدن، قاضی وکدن، روزہ دار نمازی وکدن۔ ملاں وکدن، قاضی وکدن، روزہ دار نمازی وکدن۔ سیاستدان وکئو ہن سارے، سیاستدان تاں کھئو ہن سارے۔ آہدن اتنا قرضہ چڑھ ڳئے، ہݨ وت پورا ملک وکئو اے۔ وجھ ویچو، پورے ملک کوں ویچو۔ ملک دا قرضہ کئیں چاتا ہے؟ قوم تاں قرضہ کائنی چاتا، قوم تاں قرضہ کائنی کھادا۔ قوم دی سیت اچ بس ہݨ بھیک اے، ساکوں خان غلامی ٹھیک اے۔ قوم دی سیت اچ رہ ڳئی بھیک اے، ساکوں خان غلامی ٹھیک اے۔ تیݙا اے احسان ہے کافی، ساݙیاں نسلیں کیتے سوچی۔ تیݙا اے احسان ہے کافی، ساݙیاں نسلیں کیتے سوچی۔ ساݙیاں نسلاں ساݙے وانگوں جیویں، او وی اونویں جیویں اساں۔ ابا راشن کیتے لائن اچ۔ وغیرہ یاد آ شیشہ ہتھ ہے میرا۔ اے اساں ڳولا سݨیسوں۔ اچھا۔ ڈی جی خان ٻلہائے کھڑے ہیں۔ سݨویں نا۔ تہاݙی فرمائش۔ بہت سی مہربانی۔ ابا راشن کیتے لائن اچ، اماں لائن اچ اٹے کیتے۔ ساݙی روز سکولوں چھٹی، میں ٹی وی تے میچ پیا ݙیہداں۔ بھائی صاحب دی ہک فرمائش ہے، میں او ضرور پوری کریساں۔ میرا خیال ہے ہک ٻئی نظم دا، بہرحال۔ او اپݨے خیال آلی سݨیسن۔ صحیح، میں سݨیندا پیاں سئیں۔ میں نظم عرض کریندا پیاں، تھوڑا تاڑی وڄے تو چا تاکہ میری بھی حوصلہ افزائی تھی ونڄے۔ مہربانی، مہربانی۔ نہ کوئی ٹالھی، نہ کوئی ٹولہا، نہ کوئی چھپر، نہ کوئی چھاں ہے۔ اے کینجھی دھرتی ہے، دھپ ای دھپ ہے، چدھار چپ ہے تے چپ دی دھاں ہے۔ چدھار دھوئیں دے وانگ اݙدی، اکھیں چبھیندی، سروف سکی رڑاٹ ریتڑ تے رنگدے رڑدے ہوئے مست اٹھ وانگ۔ میݙا اللہ، اے کلا کلا، اے ڳلوں ننگا، اے پیروں راݨا، جیویں کوئی پاڳل، جیویں ایاݨا، وپھلدے ٻلدے اتے پڄلدے بے سمت پیریں دی پیروی اچ چھݨیندا چیݨیں دے وانگ ٹٻے، مریندا میلیں محیط ٹیلے، بے سرت سفریں توں سردا ہویا، اے ریت دا بت بھردا ہویا، ہے کون آخر، کیݙے پیا ویندے؟ اے کیجھا اوجھڑ ہے، کیا عذاب ہے؟ سچینداں سچ ہے، پتہ نی خواب ہے۔ ہا یاد آ ڳے، اڳیرے شیشہ میݙے ہتھ اچ۔ ہا یاد آ ڳے، اڳیرے شیشہ میݙے ہتھ اچ۔ میں شاید شیشہ پیا ݙیکھدا ہاں، اے اپݨا چہرہ پیا ݙیکھدا ہاں۔ اے جیرھی خرمست خشک نائیں ہے، اے میݙی اکھ ہے، اے میݙی مائیں ہے۔ اے پار اروار میݙے رخسار، سارا میدان میݙا متھا۔ اے میݙے تھوݙ ہن تے بھانویں ڳل اے، نظردے سارے دا سارا تھل اے۔ اے میݙے اندر دا شخص خود میکوں میݙے اندر ودا ڳلیندے۔ میݙا تصور میکوں حقیقت میݙی دا احساس پیا ݙیویندے۔ ہے کون ساجد؟ سمجھ نی اندی۔ پتہ نی میں آں، پتہ نی او ہے، جیڑھا ڳلیندا ودے اوہو ہے۔ میں ہک نظم عرض کرݨ چاہنداں۔ جی، جی، بالکل، اپݨے فرمائش دی۔ مہربانی، مہربانی۔ واہ، واہ۔ میں جو کجھ وی سچیندا ہاں، سچینداں ٹھیک سوچا ہم۔ میں جو کجھ وی سچیندا ہاں، سچینداں ٹھیک سوچا ہم۔ جیڑھا کجھ ٹھیک سوچا ہم، اے تھی سڳدے غلط ہووے، کݙاہیں اے نمی سوچا۔ کݙاہیں اے نمی سوچا، میݙے پیریں چ ٻیڑیاں ہن، رواجیں دیاں تے ریتیں دیاں، میݙے ہتھیں چ ہتھ کڑیاں، محبت دیاں پریتیں دیاں، میݙیں سوچیں اتے پارھے، عقیدیں دے یقینیں دے۔ میں اپݨی ذات دے زندان وچ ہاں قید مدت توں، میں ٻاہروں ݙیکھ نی سڳدا، میں ݙیکھݨ سوچ نی سڳدا، میں سوچݨ سوچ نی سڳدا، کݙاہیں اے نمی سوچا۔ پتہ نی کیوں ہمیشہ میں نظر دی حد کنوں ودھ کے اڳوں تے ݙیکھݨا چاہنداں۔ میں اسمانیں دے رازیں دے سبھے پردے ہٹا کے جھات پاوݨ دی جسارت تے اترنداں۔ میکوں طبقات وچ تفریق دی تعلیم نی بھندی، میکوں ضرباں نہیں بھندیاں، میکوں تقسیم نی بھندی، میکوں الغیب دے قصے میݙی خوشبو نہیں ݙیندے۔ پتہ نی کیوں میکوں تسبیح دے مݨکے روح نہیں ݙیندے۔ میکوں ناز اے، خلابازاں میݙے جتیں دے پیرے ہن، ستاریں تے سیاریں تے۔ میکوں ماݨ اے جو میں اپݨی ضرورت دیں سہولت دیں لکھاں چیزیں دا موجد ہاں۔ کݙاہیں اے نمی سوچا، میݙی ایجاد موجودات دی مرہون منت ہے۔ میݙے کولوں تاں او ذرہ وی نی تخلیق تھی آیا، جیڑھے ذرے دی تحقیق اچ میں صدیاں خرچ کر چھوڑین، میں تقدیریں دے رخ موڑین، مگر میݙے مقدر وچ فنا اڄ وی اونویں ہے پئی، بقا اڄ وی اونویں کائنی۔ اوں آخر کیوں میݙے ناویں ابد دی زندگی نی لئی؟ میں ایں کائنات دے خالق دی تحقیق اچ گھڑی نی لئی۔ کݙاہیں اے نمی سوچا، کݙاہیں اے نمی سوچا۔